الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه، وسلم تسليمًا كثيرًا مزيدًا إلى يوم الدين. أما بعد، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا يا كريم. درسين تنيتا هيكا قرآن خيست فرشاجر سورة الرحمن خيست فليس آية أفرتمر الأمنه أرى إن شاء الله رب سبحانه وتعالى نلافس آية أفرتمر الكفار أفرنا إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام، فبأي آلاء ربكما تكذبان؟ هذه جهنم التي يكذب بها المجرمون، يطوفون بينها وبين حميم آن. فبأي سبحانه وتعالى رب العالمين آن إيقا قرتي نعماك أنانين ركأناني في وما المنامات في وانسلا قرتي جني في إنسين تهو قبدو سكت هنيس إيقا ربي سبحانه وتعالى نو إبسي دوبا قيا بروسا أكاتا نمني أمني قرتي بديد لقيت بيك كمان أمني قرتي الدنيا تنرتي يكا الداداد لغن ربي كفرني كلام ربي كفرني أنبيوت ربي خجب سيسان قيا برو أمني مجرم توتا خن حال أكامي قبمن بفتساني أكام تاتي مالتو إسان إيقتا ربي كي سبحانه وتعالى نو إبسه أكا غرتي نمني غرفم را غرفموف نمني ربي قلبي سا خيسا إيمانا أزالت دورسي خايه أكا إيمانا دبلتي بدي رأي فيكي أجيلي خرا ربي خلت دنيا خيستي قيابرو أكا ملكاوف ربي كي سبحانه وتعالى غرسب بريدا خنا ربين كن سبحانه قرآن خيسن وإبسه. يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام، أليس فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان. قياس جن في إنس اللين هنقافة منيج بدي إسانيرا أكنيتشون غاربين كنيا سبحانه وتعالى آية براء خيستي فوربك لنسألنهم أجمعين جي أما اللي أكسمتي آية براء خيستي ولا يسأل عن ذنوبهم المجرمون جي ربين كنيا سبحانه أكنيتشون إلمنا ما أخون هقاك أبري راخ أجرا هقا دريك يا ما خيست عبتي شنكته ركته هر رجموجرة فولدر ربي دابته هم من مفسرتها علماء أوتا أكجانتي هم من نكرته هجاء درك أبري رابهن إنسان كوني نبي كمان هم من مجرم توتا خن أكربين كنجاتي مهطعين مقنعي رؤوسهم لا يرتد إليهم طرفهم وأفئدتهم هواء ربي سبحانه وتعالى قياسا أمني مجرم توتا خني بدين ساني وان بكما تيف هقاق خاف من سن هقاق أبري را خاف مني قرقر تي ديريك يا ماسا أوفن هن قافة من جان هقاق أمو
Rabbiin keenya subhaanahu wa ta'aala malaayikaa wajjin dhufanii haala malaayikaan tarree galtee dhufteen nama hundaahu rabbiin adda addaan gaafata. Akka nabiin keenya jedhetti maa minkum min ahadin illaa sayukallimuhu rabbuhu laysa baynahu wa baynahu tarjumaan harabbiin jedhe. Kan nabiin keenya jedhe alayhi salaatu wassalaam. Hoggaa kana rabbiin keenya ummata mujrimtootaa kana ni gaafata. Harabbiin fa rabbika lanas'alannahum ajma'iina harabbiin jedhe. Kuni mawqifa xisaabaa keessatti. Kaan ammoo mawqifa gartee xashrii keessatti hin gaafatamnee jedhanii karaa kanatti ummanni culamaa'ootaa hiikanii aayata lamaan kana walitti jamicii godhan. Gariin ammoo maal jedhanii gaafii tawbiikaa taqriicaa gaafii isaan mudduudha gaafatamanii ammoo badiin isaanii duraanuu rabbi bira beekamtuudha. Rabbiin isaanuma kana xixee isaan kana muddamsiisuudhaaf akka akkaan aariinsaa fi qixaaxa dabalataniif rabbiin isaan gaafata malee gaafii gartee isaan hin gaafatu yaanii warri jamicii godhees ni jiran. Walumaa galatti gaa'aayinni wali jira. Hoggaa akkasi kaafaman guyyaa baruu akkana jedha rabbiin subhaana. Yucrafuul mujrimuuna. Mujrimtoowwan yakkamtoonni takkaahuu ummanni badaan mujrima jechuun nama qaalii rabbii didee badii adda addaa dalagee mujrima jedhan. Yucrafuul mujrimuuna. Yucrafu ni beekama al mujrimuuna ummanni badoon warri duniyaa tana keessa yakka adda addaa dalagan bisiimaahum mallattoo isaaniitiin beekaman jedha rabbiin. Rabbiin keenya yooma tabyaddu wujuuhum wa taswaddu wujuuhum jedhe. Guyyaa san fuulli ummata munaafiqaa, fuulli ummata kaafira, fuulli ummata mujrimtoota gurraacha, fuulli muumintoowwanii adiidha. Ammallee rabbiin keenya wa naxshuru almujrimiina yooma idin zurqaa jedhe. Guyyaa baruu rabbiin mujrimtoowwan wali qaba jedhe. Haala isaan kun gartee ijji isaaniitun calaqqiftuun. Buburree taatee akka orongaa jeta kaa'u culunqaa taatee haala isiin ija qulumqulum godhanii muddamanii ija sami fannisanii yaa'aniin rabbiin isaa wali qaba. Ayyib. Duuba yucrafuuni beekama jee almujrimuuna warri addunyaa tanarra badii adda addaa dalagan bisiimaahum mallattoo isaaniitiin beekaman guyyaa baru malaayikaan mallattuma tanaan laaltee beektee isaan qacam gootee darbitii biddiyyaa namitti. Faayoo okaadoon qabama jee ummanni mujrimaa kun binnawaasii sammuudhaa fi wal aqdaam hirphaa qabamanii jee mataa fi miila wali qabaniiti isaan kana xiqqeessuudhaaf isaan kana caccabsanii wali qabanii harkaa fi mataa fi miila wali caccabsanii hidhanii jahannam keessa darban shorro isaa isaan kana jechuudha. Yucrafuul mujrimuuna. Ummanni yakkamtoonni ni beekaman bisiimaahum mallattoo isaaniitiin fayuukhadu ni qabama binnawaasi sammuu isaatiif nawaasiin gaa fuulduree rifeensa fuulduree addarraa kanaan nawaasi yaniini wal aqdaam ammallee miila hirpha isaanii miilaa wali qabamanii jahannam keessatti darbaman jee fabi ayyi aalaa'i rabbikumaa tukadhibaan mee kamii qananii rabbii keessanii kiyibsiiftan ni'imaan rabbii isin irratti hedduudha jedha rabbiin subhaana. Haadhihi jahannamu akkana jaama isaaniin ni jaama ummata mujrimtootaa kanaan. Haadhihi hunootun jahannamu ibidda jahannami allatii isii yukadhibu bihaa isii kijibsiisu almujrimuuna ummanni yakkamtoonni duniyaa tana keessa badii adda addaa dalagan ka isii kijibsiisan sanii arra hunoo laalaa jaan rabbiin keenya subhaanahu wa ta'aala. Vaahiraan gartanii fuulduree keessan keessatti agartanii jirtanii jecha rabbiin keenya subhaanahu wa ta'aala. Yaxuufuuna ni naannawan baynahaa jidduu jahannam tanaa fi wa bayna hamiimin aan wa bayna jidduu hamiimin bishaan oowwaa aanin akkaan oowwe keessa. San keessa akkasitti gartee isaan kun gara galfaman jee asii fuudhanii jahannam keessatti darban. Hoggaa isaan gubatanii gubatan
asibase bishan damfa zeta fi mama mora jahannam jala ya bishan damfa khan khaysa rabbi subhanahu wa ta'ala isan darba asiga gama gama togu bishan khan khaysa wadamani tortoran asifu re jahannam darba akasiga khan yiddu rabbi subhanahu wa ta'ala isan nanna nisa isan ofaj rabbi subhanahu يطوفون لنا النون بينها جد جهنم وبين حميم جد بشان اوى انن اكان اوى اكان بالشاتي اوى انن يجم بالشاتي بشان اكان اوى فلق فلق جي خانا خيست وادمني يجربين كني سبحانه وتعالى فبأي آلاء ربكما تكذبان ميخمي نعمة ربي خيسني خير سبتن جربين سبحانه وتعالى ولمن خاف نما صداتف مقام ربه فولدر ربي إسا دابدتين هرغموتا جئ خصداتي غيابروس يادتي غم ربي ديبيف جنتاني جنة لماجرا جنة لماجرا ربك سبحانه وتعالى نعمان تنقى نعمان جنتاتوني نما الدنيا ترى النعمة إسلام ما بيخي إيما فيا بيخي إيما أبولما ربي بيخي إيما دين بيخي إتدلقتي الدنيا ترى تتملكاية جلا ديمي قويا برو قراني جنتاتنا قرانيا يجورا فبأي آلاء ربكما تكذبان ميخمي قناني ربي خيسني خمي نعمة ربي خيسني خيب سيفتن جا ربي سبحانه وتعالى دوبا جنة نخن خربي نساني خن نجون جنة لما جان جنة مقانسا جنة عدن جامو في جنة النعيم خجامو جراجا دوبا جنة عدن خن ربي هركيساتين قدابي تلججان جنة النعيم كن أمو أما خنوما غرتي ربين تلجيت كاو ملايكان تلجيت جاني منزلان إسا خنا قد دارا جان جنة عدن كن رب ماتو إسا أول جرمالي جنة را أول قرر ريرا جان تا وري جنة هندنو وري خون أتشيقات جران جان تناف ربين كن سبحانه وتعالى نما ربي أولته فقو صداتي دنيا تنبدي رافقاتي ربي إسا صداتي كالي ربي قولي جنة لمن كان جرا جنة لمن كان يبدو غرا غلا جچورا ذواتا افنان ذواتا اسين سنو جنن لمن سنو ربين جنة سنو وصفه ذواتا صاحب افنان صاحب دميلي خطاته مكن قادس اكان قبو قدمين اسا لولوشا دمين اسا ببريدو رراتي غما غمانا فجعاتي قبنتي بريد دون كيسا يرتو سانيان جنني لمان غرتي مكين قبناوا مغاريس عجائبا خنا قابا يچورا ربي نك جنة لمان سوى الصفي فبأي آلاء ربكما تكذبان مي خميك أنا ربي خيسني خيب سيفتن جاء ربي سبحانه وتعالى قالي ساقو راج قبدا يلا ديما يچو دين كان فيهما جنة لمن كان خيستي عيناني لقى لما جرى تجرياني تياتو جرى أجر ربك سبحانه وتعالى جنة لمن جرى جنة لمن سن خيستي مكيني جرى مكين خدرالي مدرالي الددك أبو جرى جنة خان خيستي لقى لما جرى تأكاياتو لقتك تسنيم جانين جان لغتك تسنيم جانيني تكامو سلسبيل جانين اكربين كن يدوبتي لغا لمان كن خيسا اسان خفدن رادوغني خن خيسا غرغلانيچو فبأي آلاء ربكما تكذبان مي خمي قرني ربي خيسني خيب سلسن قرني ربي هدو سنرتيچو نعما ربي هدورا فيهما جنة لمان سن خيسا تماس من كل فاكهتين وهما وان خضرالين يعدمو جرا زوجان تاقو سلام لما انجرت تاكاهو ديمتو في دالتي عدي في قراتي تاكاهو عشيتا في تاتيكو قويدي تانا جرا جان
زوجان يجون أي نوعان صنفان يجو غسلما جرا يجو أما أنتنا الدنيا تنا خيستي عنب يوفرني عنب جيدا جرا أشيطة إساء عنب تقو غوغي جرا أكاسمت عنب ماز غوغي أكان غوغي خزبيب جامو جرا خلون دنو نمنا كجائبات رانياتي اتكانانيا تمر لنا كاسما تمر أسا كاسمت أشيطة إساء هنا رطب إساء هنا بسري جرا غسغرتي أدادا هنا خيستي إسان يو أشيطة سافيت خنو يو ججبا إسافيت خنو يو خطكو أما ولكت عاتفيت خنو غستم ما فيت هندنو واني عاتفيت چخيس جرتي إججل فيه ما جنة الأمانسان كيستي من كل فاكهة انتوهم خدرالي مدرالي زوجان غسلام لمن جرتو جرا أيجو أشيطة في قبوغا إسا أيجو سغسلام لمن جرو فبأي آلاء ربكما تكذبان ميخمي كانني ربي خيسني خيب سيفتن يا ربي سبحانه وتعالى متكئين على فرش بطائنها دوب ربي قام إيغا جنة والصفي ورق ورق خيسي جرو ربي سبحانه وتعالى ورق خيسيني نو وصفو إيغلي متكئين حال ور ربي صداتا سنو إركتو تانين شك الفتو تانين على فرش فراشا جنة خيستي فراش يجو وان نمني رتاو وان نمني ريركتو وان نمني رجيسو سنين فراش جانين بطائنها خيسي سيرا تكاهو واني سيرا فما واني تكاهو جلي سيرا واني قرتي جلي سيتين أفميجرا من استبرق حريرا قرقودار راحته حريرا قرقودار راحته يجورا جچون اوگا جلی حریر گگودار راته گوبان کن حریر ها حپی حریر للافا سنی راتا ایچو من استبرق وجن الجنتین دان وجن گورمان الجنتین جنت المال را گورمو خدرالین گورمتو دان بهودا اجر رب سبحانه وتعالى وجن الجنتین دان خدرالین تن اوگا فرتو خدرالين توني يو تيسيس رما مرتا يو إنبا يادي سما فرتا يو تفاح في كسي فرتا برتقال في كسي فرتا مشمشة في تي خوخي في تي ترونغا في تي وانو ما اعتبر بادي شيفتوس لاتيت مفرتا تيسوس لاتيت مفرتا نابتوس لاتيت مفرتا يو خرسيرا تيسيس أكوما اتفرتشو في تي هند جريتشو أكاتم اتفرتشو في تي هند جريتشو تناف ربين كي جدان انجي ليهو دا عجي ربين قرتي ورا جانة سنين بدا فمرا ربين واتاج ورا سنة ربين واغرو طيب دوب ربين كي سبحانه وتعالى اكنجي ايقا نعما جنة تاتي في صفة وري جنة تاتي تتان كان نوصفه اكنجي فبأي آلاء ربكما تكذبان مي خمين عما ربي خيسني خيب سفتن جربين فيهن جنة خنا خيستي يا ربي سبحانه وتعالى فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان أكن يا ربي سبحانه وتعالى فيهن فراشا ورجنة خيسة كنانيا تجنة خيسة يرتسن خيسة فيهن فراشة ديبيا جان دميريني فراشة سن خيسة قاصرات الطرف دبرتوتا إجيسي غبابتو تاتي جرا جارسوان إساني رت خيسان قبان وان برا چلال لم يطمثهن خيسيهن تقن إنسون المنما قبلهم ورجنة آخران دورت ولا جانن خيبليس تقلينهن تقن شيطاني تقلينهن تقن سنيتو إساني افتهي يجا ربي سبحانه وتعالى فبأي آلاء ربكما تكذبان من خمين عما ربي خيسني خيب سفتان يا ربين طيب كأنهن أكوان دبرتوتن جنة خيسات الياقوت فايا أكان إفو تجي فايا أكان إفو فايا أكان إفو خنا ذهبني تكاهو زكيني تكاهو جلين أكان إفتو
تمرمج عنجي فتن مرمت خايتن فن فتن إرفت مديفت تكاهو قرت الرافتن تنقرتي بشان بحرا حساباتو تنقرتي وان أدد دارا تولفم تتوني أكان إفتي كأنهن أكوان إسان دوبرتو تنقرتي جنة خيسي جران كنت جرقا كأنهن أكوان إسان الياقوت فايا غرتي دوبرتوني فايا منيتين ياقوت يجون دقا أكان إفوجرا دقا ببريدا إفوجرا مرجان يجون أملي أكاسمتي فايا فايا غرتي دوبرتوتن إتيران غرتي فايا من إيه فايا خندران شمرون ورجنة خيسا خنوه چورا فايا سندران إفاني يجون فايا سندران إفاني أكام ببريدني جاربين كي سبحانه وتعالى الدنيا خيسة جاربين كي سبحانه وتعالى الدنيا قرتي دو برتوتن سني فايا خندران أدير أيجورا فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان دو ربك سبحانه وتعالى أكنجي هل جزاء الإحسان سقل النقر تلتورا إلا الإحسان تلتو ملين تهي إيه نمنع الدنيا تنخيص تلتو دلقي ربي وجه خطلتو دلقي نبي محمد وجه خطلتو دلقي المنمات وجه خطلتو دلقي دنيا تنخيصت خدلقا ببريد تلچه دلقه إلا الإحسان جنة خيصت جنة ربي تنغمچي فمو ملي دنيا جنة خيصت تلتو عرقچو ملي وانسا غمچي سا عرقچو ملي نته هنتاني ايچوغا نمني أسرت تلتو دلقه آچي تلتو عرقتا ايچو نمني أسر غاري دلقه آچي تلي غاري عرقتا ايچو فبأي آلاء ربكما تكذبان ميخمي نعم ربي خيسني خيب سيفتنج ربي سبحانه وتعالى ومن دونهما جنة لمن كان أسدت يا ربي سبحانه وتعالى جنة لمن سيوصفني جنة عدني في جنة نعيمي مريب سيوصفني سمى ليلة سني أسدت يجارة ومن دونهما جنة لمن سني أسدت جنتان جنة لما جرج أماس ربك سبحانه وتعالى جنة لما دراسا ملي جنة عدني في جنة نعيم ملي جنة لما جرى جنة الفردوس في جنة المأوى جرى أجن جنة الفردوس في جنة المأوى جرى جن نبيك عليه الصلاة والسلام يا كجن تكون كيسا هو ربي خرته جنة الفردوس الأعلى راها خرته جن فردوس الأعلى راها خرته جن ربين غرتي ورا جنة سندال ربنا هاتاسسو يا أبليان كيا ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان يا ربي سبحانه وتعالى مدهامتان مدهامتان أكان غرتي إسين سنو أكان مغريسة خطاتي يا ربي سبحانه وتعالى مدهامتان جون سلا دهم يجون وان قراتي لان دهم يعرمني وان قراتي فرس أدهم جان بعير أدهم جان هقا أكان قرتي قراتشو مي دالتشو من الدين الرادي مي سنين قرتي أدهم جان جنني تونيس وان أكان قرتي مغريستهو إسير را قراتشو متي أكان بريد ديف أكان جانيني مدهامتاني قراتي خطاتي تكاهو إسين سوني مغريسة خيسة أكان كتة خغرتي أكان قررات شمت مغريسة ما خيسة كتة أكان أكان مغريسة تنغرتي قررات شمت دياتو مدهامتان قرراتي خطاتة يا ربك سبحانه وتعالى فبأي آلاء ربكما تكذبان ميخمين عما ربي خيسني خير سيسن يا ربي سبحانه وتعالى فيهما جنة لمن كان خيستي قامس جنة الفردوس في جنة المأوى كان خيستي
عينان لقل ما جرجع سبحانه وتعالى لقل ما جرى نضاختان تأكّن بركتو جرجع ربين نضاختان تأكّن بركتو جرجع إسين قاما أوليوت ربي رت بركتي مسكي في عمبر الرّا كافور الرّا أكّن قرتي وانا الدّار الرّا بشان الرّا ربين كان سبحانه لغا جنة خيزتي لغا آناني جرجي لغا فرشو جرجي لغا ديمات جرجي ربين سبحانه وتعالى لغا بشاني جراجي خنوم الرأي خنوم آتفيت سي بركتي يجارة فبأي آلاء ربكما تكذبان ميخمي نعمة ربي خيزني خيب سيسنج ربين سبحانه وتعالى فيهما أما جنة الأمان كان خيست جنة الفردوس في جنة المأوى كان خيست فاكهة أما خضرالي في مدرالي جرج ربي سبحانه وتعالى ونخل أما اللي مكين تمراجر ختمر الراغورة ورمان أما اللي رمان جرى رمان نغنس قارتي فواكه بكما راخن يردمو خناج جرج ربي كان سبحانه وتعالى ونربي نعمة فواكه الرا نخلي في رمان دبتيف وانسان سبحانه وتعالى جرخن أكان مئة ونيف وان أكان قاري تانيف جان تناب ربين كان سبحانه وتعالى إسيتنا خيسا باسي جرالمان كان دبتي جان تمر جان بواقود داق أبا جاني واهن دافو دوار جاني في تامن هدود كيساق أبا جاني رماني لنا كسمتي واحد دولاف دوار جاني تناف غربين شرف إسيتي في خدران دول جالتي تناف ربين كان سبحانه وتعالى خيسا باسي جان تكاهون ربين قرتي جرالمان كان خيسا باسيف جرالمان كان عرمني هدو جالتا أما اللي بيارباء كان هدو دا تنافج قرتي ربين كيسا باسي اللي ورجيس نجي رجان فبأي آلاء ربكما تكذبان ميخمي كانني ربي تيسني خيب سيفتن جاربين فيهن براس كيستي جاربين سبحانه وتعالى فيهن أس كيستي جنة أفران كان خيستي يجغا جنة رمان درود بني جنة عدني في جنة نعيمي في جنة الفردوس في جنة المأوى تنخيستي خيرات حسان دوبرتوتا أكان غقاري تاتي جراج خيرات دوبرتوتا أكان غقاري حسان تأكان ببري دو كيس جراج خيرات تحاليسي أكان غاري حسان تفوليساني أكان ببري دو كيس جراج فبأي آلاء ربكما تكذبان حور برج حور إسان توني تا إجيسي أكان بلوتي تكاهو طرفني إجيسي دا أكان نمهر كيسو سنين حور جنين تن إجيسي دا ببلو أدين أكان أدي قراتي دا كان قراتي دا سنين حور جن مقصورات تن أمال لي قرتي سترم تو تاتي تن ردوخت تو تاتي جارسي ساني تيف تن قرتي إف سترتي شرف إسي تيف قدين باني تن قرتي طرف إجيسي دا أبا من سيرم ملي أولين قبرني سنين تو جراج مقصورات نجون أي تقباب تو نجون حور دوبرتوتن ببريدو مقصورات إجيسي دا أبا من إساني كفرت قباب تو تاتي تو جرا في الخيام قرتي شرالي سنكيزتي خيامين قرتي شرالي أكام ببريدو خان قرتي فايمي وان الدداتين خفايمي سنكيزتي إسان إفتاتي إجا ربي سبحانه وتعالى خيماتنا خيسقا واني هنجر هنجرتو واني فايا واني قرتي ميتر راتول فمي زكايا راتول فمي واني فايا قرتي سلاقا دنيا ترارتي واني كسي هنجرتو ربين كان يدروانو دبتي فيها ما لا عين رات ولا أذن سمعت ولا خطر على قلب بشر جنبيين كان عليه الصلاة والسلام ربي اللي لكسمتقا فلا تعلم نفس ما أخفي لهم جربي سبحانه وتعالى فبأي آلاء ربكما تكذبان ميخمي نعمة ربي خيسني لا تمقي بسفتنجا ربين لم يطمثهن
Tagarte dubartootan tana hin tuqin. In sun ilmi namaallee ni qabla uma isaan duratti. Walaa jaannun kagartee ibliisillee hin tuqinii. Ija rabbiin subhaanahu wa ta'aala. Kawanni takkaleen biran tuqin jechu. Kawanni takkaleen biran bahin jechu. Santu gartee isaaniif ta'e ija rabbiin subhaanahu wa ta'aala. Muttaki'iina fabi'ayyi aalaa'i rabbikumaa tukadhibaan. Meeqamii ni'maa rabbii teessanii kajibsiftan ija rabbiin. Muttaki'iina duuba gaa warri rabbii isaanii sodaatan. Kajannataan badhaafaman kun muttaki'iina irkatoo haala ta'aniin. Alaa rafrafin gartee caffee jannataa san keessatti. Caffeelee jannataa san keessatti. Takkaahu muttaki'iina irkatoo haala ta'aniin alaa rafrafin gartee makaddaalee takkaahu waan itti irkatan makaddaalee masaanida waan itti irkatan sanirratti haala isaan irkatoo ta'aniin khudrin wanni isaan irratti irkatan sunuu magariisa kataate wa abqariyin hisaa akkana jaa rabbiin subhaanahu wa ta'aala wa abqariyin yachoon tagartee akkaan bareedduu taate akkaan gaarii taate caraba biratti jechagaa sayitu isaaniif ta'e jaa rabbiin subhaanahu wa ta'aala caraba biratti gartee waan akkaan barbareeda takkaahuu nama akkaan sammuun isaa jabduudha akkaan waaxiin xalu isaan kun gartee waan kanatti irkisan takkaahuu biyya wanni kun duniyaa tan keessatti itti tolfamtuun abqarii jaaniin jaan aramni gartee waan caaltuudhaanis abqarii ni jaan nama faxina hayyuu jabaadhaanis abqarii ni jaan jaan takkaahuu huccuu biyya abqarii jaamtu tolfamtu saniin abqarii jaaniin ni jaan waa dura dubbatan as keessatti tayyib waa abqariyin hisaan akkana jechuun gaa takkaahuu gartee wa abqariyin uffata akkaan babbareeda hisaanin akkaan colleete gaariite santu isaaniif tahe ejaan fabi'ayyi aalaa'i rabbikumaa tukadhibaan meeqamii ni'maa rabbii keeysanii kijibsiiftan jaa rabbiin subhaana tabaaraka guddate ismu rabbika maqaan rabbii keetii yaa muhammad dhiljalaali saaxiba guddinaa kate والإكرام صاحب أرجم مراخته يا رب سبحانه وتعالى تناف نبيك عليه الصلاة والسلام وقال صلاة صلاة استغفروا ثلاثا وقصدي استغفر الله جاني اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام جان ربي سبحانه وتعالى دنيا تنخيست ربين دين كان يالا تشيسي دين كان خيستي خيري دان قمتون جالالا نجرا تشيسي sodaa isaallee nuu kannee kalaama rabbii kanallee akka qabannee jala deemnu taasise sodaa isaatii wajjiin addunyaa tana irratti jiraannee akka guyyaa boru mana isaa kan arkannee badhaafamnu rabbi nu haa taasisu hadaa wa sallallahu wa sallama wa baaraka calaa nabiyyinaa muhammad wa calaa aalihi wa saxbihi ajmaciin. Maasha Allah, tabaarakallah, ustaad rabbi.